سلامتنا خبصات لي التلفزيون يرسات يبصحكم كبرات تخطاتلتنا 4 جنبات 2026 لوم يستدلوا زينات حزنا قريبنا لنا قدامنا كندرستاتهم الذين إيرترا هلونا زرقاقت تبياز تلتنت أكد تكون طرح هلونا إيرترا زرقاقت زتبتنت إثيوبيا مسأت هولي قبل ميجر جنرال فسحة قليزو إيرتراويان غازيتنيا تاتا بمعالتنا أبريس عالم تذكر معلم أب تجري نميدياتات أتاكل زحلة تكال تدايسو بمدقعتي أير سودان 17 أبالا سدرا بيت حنت أزازي تغتيلهم ودب حبرات هاجرات أبي مانغو منغسي سوماليان تقوم تجوجلتاتن ككهتوت إنزلو زررب يدقف كم زلو تحبيرو حيل بحر إيران أعنوتي مراخب أمريكان إسرائيل نابي متاببو هرمز كياتوا كالكيلو سرسرو مسعب هلونا إيرترا زرقاقت زتبتنت إثيوبيا مسأت هلي قبل ميجر جنرال فسحة قليزو نبر أبال هوحات ميجر جنرال فسحة مايكل مسحارا ميديا أبز قبرو تانحيت أنتار سرعة درقة أبز تخايدة تقادلو سرعة هوحات شعبيان بحبار كم استقالوسو بمتقاس انتخونا كابتوانتي ندحارتهم سرعاتاتني إثيوبيا كم كانديت ألايت هاجر بمرأي بفلاي دما تقراوي دمنيات ألايز بالحساب أبي دقوم كسرت أمتنحم حبيرو سرعة شعبية هلونا إيرترا زرقاقت إثيوبيا استبتنت هاجر مسأت خوني وزنك خون دما فلما نتنا إثيوبيا لبي زخونة تقراي كتقف مقبار أقداسي زبل مرقتي كم زلو وناريو سحلنا لنا تحيي ندقم يمهرو نيرو مسلك ندقم تاي يمهرو انسخلايتنا في إثيوبيا فيداليزم منامن يقولمو أبي إثيوبيا قمت أن سلاينا تبروي فنياتهم زعد زي أن هاللوت ولا إيرترا نسخ أنت وينا نسختكم ليه الذين إيرترا هلونا زرقاقت تبياز تبتنت أكد تكون طرح تبقى أخي تبتنت بزخون ياخد من قدي نسخ أقرب في الطريق ميجر جنرال فسحة مايكل أبتم زحلفون شعبية بده تزنبر وانت هو حت أخل دقف بمقبار اتسرعات كدحن عزوز آبركتا كم زنبرو نجبهان درجن كم أبنت متكسر الديو بانت أرو سرعة الشعبية قلنا تقرين تقارون فتنتع بزخون أوانات ملي نخط أفقو بقلو يسرحني روز بلا اتي جنرال نزد ما أبشحن تشعات تميتن سمانين حموشن مالت شحن تشعات تميتن 7 شوعات تناقض أطراي تبقى حزب تقراي بدرقي أبستاسي الأوان ناب سودان زوسد من قدي بمعتاون جف بمفتامن نموت كساطح كم زقبره أزخاخيرو نسو وسيخو دحرود قدر قوان انتوغانا حج عقمم تداخيمي إلو بمحسا ورار كم زفت محبيرو شعبي أكافلو ما جميرو عبقون عباي هاجر كنبراي نخلن زبل ببقوانو زحدسن زي كيرن استراتيجي كم زلوز قلتاتي جنرال اتي سرعتا فتناخا اتخلو نابي تقراي زقع بمبال حلوفا متاتانا يتسرعتا والحو أبي تقال علي 8 مليون هزبي زواننا هاجر تقميت كانت هاجر كتوننا يتخلن زبل مرقص شعبيا أبز حج وان زختلو زلو استراتيجي مستقراي كون كان إثيوبيا مبتان كم زخانة بمقلات اتي تجميرو زلو تصمدون انتخانة قبل علم مقابر تقراي زتبتاتنات إثيوبيا نمقهد زعلم ممكانو اسميروم انتهى يزر داني كم يجمرو شحليا زي يغير استراتيجي نيو بمن نقل عباي هاجر اسكع حسان زورة دمات عباي هاجر أولنا كيرنا كنبر أين خلق عباي هاجر ما خلق تقراي تقراي تزي تطفيو تقراي انت زي تطفيو ترجع تلعس انت زي توتين عقم انت زي هالليو إيرترا نصحابك وين أخذ صحيح تخلت بقى أنا رجيتهم إثيوبيا ميتان ويكعب أنا جيرهم إثيوبيا ميتان زي قوامي بي ببجز إذا حدث استراتيجي مبر زي نقنق استراتيجي زعد زي أختو اللي بلا زعد زي أخها مسارته تقراي تزي تفيق هاني استبتنت هاجر في الطريق تخلت ناس هاجر خوينا خنبر بيت وساقد ما أمونغو استفلالي علامان استراتيجين زلوم حالتات زقبر تسمدو أبي مودعتا مفراسو زي ترفي بمبال دما نركب كلتيهم سرعتات زلو تقاومو قليزو إيرتراويان غازيتنياتات معالتنا أبرس عالم تذكرهم وعلم
أبي علم لخوي معلتنا تابرس سلسة جنبات بسرعة تقدفن العلي كل 10 عامات تحيرهم أبي كم يكون تات كم زلوا زي فلتو إيرتراويان غازيت إنها تذكرهم وعلم غازيت إنها داويت إساء كنا إتم أكل تشحن حدا كم أماني الأسرات سيوم تهين تمسكن قبر يسوس زركبوهم بتقطوزنا وحجزيس تأسرو غازيت إنها تزركبوهم مسرات أبي معلتنا تابرس تذكرهم وعلم ኤርትራዊ ሾደናዊ ጋዜጠኛ ዳዊት ኢሳቅን ልዕሊ 2 ዓመታት ብስርዓት ግደፍ ኣብ ጽኑዕ ማሕዩር ተኣሲሩ ይርከብ። ዳዊት ኢሳቅን ካልኦት ካብ 2001 ኣትሒዞም ኣብ ጎዳጉዲ ተኣሲሮም ዘለዉ ኤርትራውያን ጋዜጠኛታት ዝነውሐ ዓመታት ዝተኣስሩ ጋዜጠኛታት ብምዃን ክብረ ወሰን ሒዞም ኣለዉ። ዳዊት ኣብ 2024 ተዓዋቲ ሽልማት ኤዴሌስታም ምዃኑ ዝዝከር እዩ። ኣብ መላእ ዓለም ብሰንኪ ሞዮኦም ዝጠልቡ ዕለታዊ ስራሕውቶም ጥራይ ዝእሰሩ ጋዜጠኛታት ብዙሓት እዮም። እንተኾነ ኣብ ጉዕዞ ቃልሲ ከቢድ ዋጋ መስዋዕቲ ተኸፊሉ ክነሱ ጣልማይ ስርዓት ግደፍ ነቲ ቃልን ማሓላን ስዋኣትና ኣብ ቅርዓት ኣደባባይ ምኽሓዱ እዚ ዕለት እዚኣ ብፍሉይ ክትዝከር ይገብራ። እቶም ህዝቢ ኤርትራ መታን ክነቅሕ ኢሎም ለይትን መዓልትን ዘገልግሉ ዝነበሩ ኣርካናት ጋዜጠኛታት ብፀሓይ ቀትሪ ተዓፊኖም ህጣሞም በመጥፍኡ ነሆ ኤርትራ ካብ ወርሒ መስከረም 2001 ጀሚሩ ብዘይና ጻፕረስን ናይ ብሕቲ ሚድያን ትቕጽላላ። ህዝቢ ኤርትራ ተኣማኒ ሓበሬታ ክረክብ ሓድነቱ ክድርዕን ኣተሓሳስብኡ ክብልጽግን ሓሊኖም ብርክት ዝበሉ ጋዜጠኛታትን ጸሓፍትን ብዝተፈላለዩ መንገዲ ዋጋ መስዋዕቲ ከፊሎም እዮም። ልዕሊ ሕጊ ዝኾነ ሰብ የለን ብግዴታ ምስዋር ገበን እዩ። ነዚ ድማ ማሕበረሰብ ዓለም ተሓታትነት ከንግስ ክዋሳእ ጻውዒት ቀሪብሎም። ፋውንዴሽን ኤደልስታም ነቶም ንሓቂ ዝጣብቑን ኣብ ስልጣን ተሓታትነት ክነግስ ጽዕሩን ምክልኻል ተወፋይነት ከም ዘለዎ ብምኽንያት መዓልቲ ነጻ ፕረስ ገሊጹ። ነቶም በጃ ህዝቦምን ሃገሮምን ሰፍ ዘይብል ዋጋ خفلو سمويا برسن عم عد طباب زنتفون بقدوساتن دليت فتحني ኤርትራውያን ተዘኪሮም ከም ዝውዓሉ ምንጭታት ኤሪሳት ካብ ዝተፈላልያ ኩርናዓት ዓለም ገሊጾም። ኣብ መድረኽ ዓለምና 3 ግንቦት ዓለም ለኻዊ መዓልትና ጻፕረስ ዝኽበረሉ ራዚን ዕለትዩ ኣብ ትግራይ ሚድያታት እታ ክልል ዝሕለቕ ትካል ተጣይሱ። ኣብ ትግራይ ቮክስ ትግራይ ዝተባህለ ጋዜጠኛታት ሚድያን ሰሞያ ሚድያን ዝሕለቕ ዝሕግዝን ትካል ከም ዝተጣየሰ ተገሊጹ። ብመሰረት እቲ ትካል ዘውፅኦ ሓድሽ ጸብጻብ ንዝሓለፉ 12 ኣዋርሕ ኩነታት ሚድያ ትግራይ እንታይ ከም ዝመስላ ኣመልኪቱ ዳህሳስ ዘካየደ ኮይኑ ውጽኢት ዝተኻየደ ዳህሳስ ኣዝዩ ዝሰከፍ ምዃኑ ኣመልኪቱ። ኣብቲ ዳህሳስ ኣብ ዝሓለፉ 4 ኣዋርሕ 38 ኣብ ትግራይ ሰርሑ ዝነበሩ ጋዜጠኛታት ስርሖም ከም ዝለቐቑን ገለ ካብኣቶም ካብ ትግራይ ክወፁ ዝተገደዱ ከም ዘለውን ተረጋጊጹሎ። ብተወሳኺ ጋዜጠኛታት ትግራይ ንቁጠባዊ ጸገማት ሓዊሱ ኢደወነናዊ ማእሰርቲ ምክትታልን ምፍርራሕን ከምኡውን ኣብ ኤዲቶሪያል ስራሕቲ ፖለቲካዊ ጸቕጢ የጋጥሞም ከም ዘሎ እቲ ዳህሳስ ይሕብር። ቮክስ ትግራይ እምበር ነዞም ከምዚኦም ዝኣመሰሉ ብድሆታት ክቃለስን ንጋዜጠኛታትን ሰሞያ ሚድያን ድማ ዓቕሚ ዝዕቢ ስራሕቲ ክፍጽምን ተመስሪቱ ዘሎም እቲ ትካል ወሲኹ ውልቃውን መንግስታውን ትካላት ሚድያ ኣብ ትሕትና ዓበይ ዝኸይድ ዘሎ ወጥሪ ኣትየን ከም ዘለዋ የጠንቅቕ። እዚ ድማ ምንቁልቋል ናጽነት ፕረስን ንዓበይ ዝኸይድ ዘሎ ፖለቲካዊ ምትፍናንን ዘንጸባርቕ እዩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ስክፍታታት ናጽነት ሚድያ ብደረጃ ሃገሩን ይንጸባረቕ ከም ዘሎ ይግለጽ። ብመሰረት ዓመታዊ ጸብጻብ ሪፖርተርስ ዊዝኣውት ቦርደርስ ኢትዮጵያ መዐቀኒ ናጽነት ፕረስ ዓለም 2026 ናብ መበል 148 ወሪዳላ። እታ ሃገር ዝተዓቀነቶ ነጥቢ ካብቲ ኣብ ዝሓለፈ ዓመት ዝነበረ 36.92 ናብ 34.66 ወሪዱሎ። እዚ ድማ ኣብ ሃዋሃው ስራሓት ናጻ መራኸቢ ብዙሃን ብቐጻሊ የንቆልቅል ከም ዘሎ ዘመልክት እዩ። ብመጥቃዕታ ኣየር ሱዳን 17 ኣባላት ስድራቤት ሓደ ኣዛዚ ተቐቲሎም። ኣብ ማእከላይ ሱዳን ብዝተፈጸመ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፋሪት ብውሕዱ 17 ኣባላት ስድራቤት ሓደ ኣዛዚ ሓይልታት ቅልጡፍ ደገፍ RSF ነበር ከም ዝተቐትሉ መስኻኽር ዓይንን ሰበስልጣናት ከባብን ሓቢሮም። እቲ መጥቃዕቲ ብቐዳም ምሸት ካብ ግዝኣት ኣልጀዚራ ንኣንፈት ደቡብ ኣብ ትርከብ ቁሸት ኣልካህሊ ዘይዳን ንመንበር ገዛ እቲ ኣዛዚ ዕላማ ብምግባር እዩ ተፈጺሙ። እቶም መጥቃዕቲ ዝበጽሖም ሰባት ድማ ናይቲ ኣብ 2024 ንሓይልታት ቅልጡፍ ደገፍ ከዲዑ ናብ ሰራዊት ሱዳን ኢዱ ዝሃበ ኣቡ ኣቕላካይ ካል ዝተባህለ ኣዛዚ ኣባላት ስድራቤት ምዃኖም ጸብጻባት ማዕከን ዜና ሱዳን የመልክቱ። ካብቶም ዝተቐትሉ ዓዛም ካይካል ዝተባህለ ንእሽቶ ሓዊ ይርከብዎም። እዞም ኣሕዋት ኣብቲ ዝቕጽል ዘሎ ግጭት ሱዳን ምስ ሰራዊት እቲ ሃገር ኣብ ዝተሰለፈ ሓጋዚ ጉጅለ ሓይልታት ዋልታ ሱዳን የገልግሉ ከም ዝነበሩ ይንገረሎም። ሓላፊ ሰራዊት ሱዳን ዓብደልፋታሕ አልቡርሃን ናብቲ መጥቃዕቲ ዝተፈጸመሉ ቦታ በኣካል ብምኻድ ንስድራ ግዳያት ጽንዓት ይሃብኩም ኢሎም።
ሰብመዚ ሱዳን ኣብዝሃብዎ መግለጺ ዋላኳ ትጉጅለ ቦግዒ ሓላፍነት እንተ ዘይ ወሰደ ነቲ መጥቃዕቲ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ከም ዝፈጸሞ ብምጥቃስ ኮኒኖም ብዘይካዚ ኣብ ዝሓለፈ መዓልታቱን ኣብ ካልኦት ዞባታት እንተላይ ኣብ አልዑበይድን ከባቢ ካርቱምን ዝርከቡ ወተሃደራዊ ቦታታትን ትሕቲ ቅርጽን ዕላማ ዝገበረ መጥቃዕትታት ከም ዝተኻየደ ይፍለጥ ብሰንክቲ ኣብ ሚያዝያ 2023 ኣብ መንጎ ዓብደልፈታሕ አልቡርሃንን ኣዛዚ ሰራዊት ሓይልታት ቅልጡፍ ደገፍ መሐመድ ሐምዳን ዳጋሎን ዝተጀመረ ቁርቁስ ስልጣን ብዓሰርተታት ኣሽሓት ዝቁጸሩ ሰባት ቀቲሉ ልዕሊ 13 ሚልዮን ሰባት ኣመዛቢሎን ንሚልዮናት ዝጸሉ ከቢድ ሰብኣዊ ቅልውላውን ኣበጊሱ ይርከብ ውድብ ሕብራት ሃገራት ኣብ መንጎ መንግስቲ ሶማሊያን ተቃውምቲ ጉጅለታትን ክካየድ ተወጢኑ ዘሎ ዝርርብ ይድግፍ ከም ዘሎ ተሓቢሩ ፕሬዚደንት ሶማሊያ ሓሰን ሼክ ማሕሙድ 10 ግንቦት ኣብ መቃድሾ ዝካየድ ላዕለዋይ ደረጃ ኣኼባ ናብ ቤት ምኽሪ መጻኢ ሶማሊያ ዘቕርቦ ዕድመ መሰጋጋሪ ሓገዝ ሕብራት ሃገራት ኣብ ሶማሊያ ዩኒቲ ምስ በሓጎስ ተቐቢልዎ ቀድሚ ምዝዛም ዕድመ ስልጣኑ ፖለቲካዊ ወጥርና ወስኽ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን ምዃኑ ጸብጻብ ሂራን ኦንላይን ይሕብር ዩኒቲ ምስ በኽለተ ግንቦት ኣብ ማሕበራዊ መራኸቦ ኤክስ ኣብ ዘርግሖ መግለጺ ፌደራላዊ መንግስቲ ሶማሊያ ናብ ቤት ምኽሪ መጻኢ ሶማሊያ ንዝገበሮ ዕድመ በሓጎስ ከም ዝቕበሎ ብምግላጽ ረብሓ ህዝቢ ሶማሊያ ቀዳምነታት ተዋሂቦ ክቕጽል ከም ዘለዎ ኣስሚሩሎ ኩሎም ወገናት ብጽቡቕ ድሌት ኣብ ሃናጺ ዘተ ክዋፈሩ ብምጽዋዕ ዩኒቲ ምስ ካልኦት መሻርክቲ ብምዃን ዘይተፈጸሙ ጉዳያት ንምፍታሕን ጻዕርታት ሶማሊያ ንምድጋፍ ድልው ኮይኑ ከም ዘለውን ይገልጽ እዚ መግለጺ ሕብራት ሃገራት ካብ ዓባይ ብሪጣንያን ሕብረት ኤውሮጳን ሓዊሱ ካብ ኣህጉራውያን መሻርክቲ ዝረኸቦ ተመሳሳሊ ግብረ መልሲ ስዒብዮም أقدمهم أمباسادر عباي بريطانيا بسوماليا تشارلز كينغن أمباسادر حبرت أوروبا زغنت فرانشيسكا دي ماورون كلتيوم نت فيدرالوي منغستينا بيت مخري متاي سوماليا زغربو عدم بحقوس كم زغبلو قليت منبارهم يذكر أتي بريزيدنت بيت صحفت بخلت جنبوت أبزوت أو مغلتي اتعدم بريزيدنت حسن شيخ مستفل على يتقلاتات حبرتسب زكايدهم من مخخار سعيبو مخانو حبيرهم أتي توت نزول أخيبا بوسنتي هاجراوي قدام نتات كمونا بوليتيكاوي متاي سوماليان مسرح مرجان زتكورك خون تطبيق يقبرلو ازي معواله هلو عدم سلطان اتي بريزيدنت ب15 جنبوت زبقع بمخانو زاغيت اب موديلن مسرح مرجان زملكت اب سممع ايتبصحن زلو حيل بحر إيران أعنوتي مراخب أمريكان إسرائيل نام متابو هرمز كياتوا كالكيلو واننت أمريكان إسرائيل زخنا أعنوتي مراخب نام متابو هرمز كياتوا حيل بحر إيران يخلق الكمسلو نسراويت إسلامويت ريبابليكال إيران بمتكاس مع كنازينا إيران حبيران بوسانن قلطفون متنقطه حيل بحر اسلامويت ريبابليك ايران اعنوتي صلاي امريكان اسرائيل نام مصابو هرمز كياتوا كم استغلكلا اتلومي سوني 4 جنبوز وص مغلص يحبر أزي كم دلون كلو عزازي مأكلاي بيت صحفت إيران كاتام الأنبياء ميجر جنرال علي عبد الله أبزل أخو ملختي زخونا ناي وصاعدو حيل بفلاي دما أمريكا نابتي استراتيجيكاوي متصاوبو هرمز مزغر وي دما كأتو مزفتن علما كخون مخانو تنقيقو إيران تا متصاوبو هرمز أب تحت قطر عطق حيلتات إسلامويت ريبابليك كم زلو بتدغاغامي كم زغلص عبد الله كله حسمت حلال في مس حيلتات إيران كو هذا لويلوم أمريكا أب أهجراوي مايات ناي شفتنت تجبرات توافر كم زلاز قالت عبد الله كم زعينت تجبرات عالماوي نقدن قطباو مرققان أب حدقا كم زات واحد بيرو إيران نزخانة يخون سقات وي متقعب بزخانة درجة بتصنع ملاش نمها بدلونتها كم زرعيتون حبيرو كاب 20 شمونتن لكاتي جاميرون 4 معلتات زغط على جيتشت سعيبوت أتي توخسي دوم بال كاب ميازيا شمونت تجبرا وقينو ب20 حدا ميازيا دمان زيت وسنة جزي تناويحو نمتقعت أمريكان إسرائيل ملاش نمها بإسلامويت ريبابليك إيران متصاوبو هرمز كتقوطاطرو وسينالا أمريكا إيران متصاوبو هرمز بمعصوا ملاش نمهب أب ودباتن مراخبن إيران ناي حيل بحر إقدا أمبيرا سبب سلطان إيران اتقدا زي حقاون متحاس توخسي دوم بالن مخانو كليس أمالو كبرات تخطاتلتنا لومي سوني 4 جنبوت 2026 سدالو زيناتات تلفزيون إيرسات إذا مكتكتاتلو مزرحكم يمثلون يروم صباح بخالقات زيناتات كسابنا الرخب سسمعين منه سلام